مرنا ہے تو بلوچ بن کے مرو، جینا ہے تو بلوچ بن کے جیو۔ ایف سی کی غنڈہ گردی، ایف سی کی غنڈہ گردی، ایف سی کی غنڈہ گردی۔ دومی روچ ءَ پتارا حال رسی کہ بیا تئی چک چہ یونیورسٹی ءَ بیگواہ انت۔ دروت ءُ دراہ بات ئے گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش ءُ سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ گوستگیں روچ ءَ تمپ ءَ عام آبادی سرا ایف سی نیمگا چہ یک مارٹر گولہ جنگ بیتگ ءَ کہ چائی سبب ءَ چیزے مردم ٹپی ہم بوتگ ءَ۔ ہمے ویل ءِ خلاف ءَ مرچی تربت ءَ سول سوسائٹی نیمگا چہ یک احتجاجی مظاہرے کنگ بیتگ کہ اے مظاہرے توکا سول سوسائٹی کنوینئر گلزار دوست ءُ بلوچستان حق دو تحریک ءِ کارکن گپ کنگا اَنت۔ آئی بارہ چی گوشگا اَنت، گڑا بیا چارنے ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگا چہ پیسر اے ویڈیو لائک، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ اور اے سی کے کمروں میں بیٹھے رہنے سے تم بھی مرو گے، اور ہم جب روڈوں پر نکلے ہیں، ہم نے بھی ایک دن مرنا ہے۔ اگر مرنا ہے تو بلوچ بن کے مرو، جینا ہے تو بلوچ بن کے جیو۔ دنیا کو یہ باور کرا دو کہ تم بھی ایک مہذب قوم ہو۔ اس روئے گل زمین پر بسنے والی وہ قوم جو ازل سے دشمن کے تاک میں ہے، ازل سے دشمن ہمیں مارے جا رہی ہے۔ پرتگیزیوں نے، ترکوں نے، افغانیوں نے، ایرانیوں نے، حتیٰ کہ انگریزوں نے بھی تمہیں نہیں بخشا، اب یہ ریاست بھی تمہیں نہیں بخش رہا۔ کب تک، کب تک چپ رہو گے؟ یہ روزہ کب کھولو گے؟ کب تک ظلم سہتے رہو گے؟ یہ ایف سی کی جو غنڈہ گردی ہے، آئے روز ماہکان جیسی یہاں پہ زخمی بھی ہوں گی، شہید بھی ہوں گی۔ جب تک ہم اپنی آواز کے لیے باہر نہ نکلیں دوستو، مرنا ہے تو ایک دن کی زندگی مرو۔ ہر دن جو ہم سانس لیتے ہیں، پتہ نہیں گھر کو پہنچیں گے، نہیں پہنچیں گے۔ ایف سی اٹھائے گی کب، کب ہماری لاشیں پھینک دے گی؟ ایف سی اٹھا کر کب ہمیں عقوبت خانوں میں، زندانوں میں سالانہ سال وہاں پہ اذیت دے گی۔ اس سے بہتر ہے کہ دوستو، جی کر مرو، جی کر مرو۔ میں کہتا ہوں، بغاوت زندہ باد۔ یہ بغاوت ہماری گلی، محلوں، روڈوں اور چوراہوں میں رہے گی۔ یہ بغاوت قلم سے رہے گی، یہ بغاوت تحریر اور تقریر سے رہے گی۔ ہم ظلم سہنے والی قوم نہیں ہیں۔ ہم بلوچ ہیں، ما وتی ماتانی شیر گوں زہمے ساہگا متکگاں۔ ما اگاں لجانی براتن نے، گڑا ماہکان، حسینہ و حفیظہ یاں شما براتے، آہانی سرا ظلم خلافا مہ اوشتے، ہچ مگوشے، اے گناہ، گناہ ایں، گناہ کبیرہ ایں۔ مارا اوشتگی ایں، ما اے ظلم خلافا درکایاں، وتی بلوچ قوم آرا وتی آوازا چی آسودگی دئیگے واسطہ۔ منی ورنائیں براتاں، منی تاسپی گواراں، تربت 48 سینٹی گریڈ سرا شما ادا اوشتاتگے، اے شمے کمٹمنٹ ایں بلوچ گوما، بلوچ گلزمین گوما۔ ادا شاہوکاروں مچیں، کردم مئے سنگتاں واٹسپانی سرا زاہ دیاں کہ جی ما غلطی کناں، انتظامیہ مئے پشتیں، پولیٹیشن پارٹیز مئے پشتاں۔ بلے شاباشی ہما سنگتانا کہ ادا شاہوکارانی دیما اوں اوشتاتگاں۔ آہاں پر شمے واسطہ، مئے شمے واسطہ۔ سنگتاں، منی براتاں، منی واجہاں، گپ من نہ جنی، کم جنی کہ گرم ایں، بلے ماہکان، واجہ موسیٰ، حسینہ، مارا ہما وڑ انصاف دئیگی ایں کہ ہمے وڑ ما شما ہوشاپے گونڈو نہ دات، ہمے وڑا تمپے گونڈو مئے شمے مات گواراں، ہمے وڑا تمپی جو آوارنے گونڈو مئے شمے مات گواراں، ہمے وڑا سوراب و کلاتے گونڈو مئے شمے مات گواراں۔ من منتوار۔ حق دو تحریک بلوچستان ءِ اول روز ءَ چہ اے موقف بیتا کہ آبادیانی توکا ہچ وڑیں ایف سی ءِ ناکہ مہ بیت۔ ایف سی ءِ کار آبادیانی توکا نہیں، ایف سی ءِ کار بارڈر ءِ سرا ایں، چہ آبادیاں چہ دور ایں۔ اگر شما وتارا کنٹرول کت نہ کنے، مہربانی کنے وتی ہمے کیمپانی توکا بیائے موجود بہ بے۔ حالانکہ اے کیمپ جو مئے ادا سٹی ءِ توکا موجود ایں، اشانی ءَ چہ جواز نہ بنی کہ ایف سی مئے شہر ءِ توکا موجود بہ بی۔ ایف سی ءِ کار بارڈر ءِ سر ءَ ایں۔ انو ما اگر ادا در کاہاں، ایف سی کی غنڈہ ایف سی لوٹگا ایں کہ ادا ما تپنگ بزوراں کوہ برواں، بلے آئی ءِ مول ایں کہ آ مارا دہشت گرد قرار دیگ لوٹی۔ ما بالکل مزاحمت کناں، بلوچ ءِ نصیب ہی نوں پہ مزاحمت ءَ گی، بلے ما پرامن آئین اور جمہور ءِ دائرہ ءِ توکا یک قانونی دائرہ کاری ءِ توکا وتی مزاحمت ءَ کناں اور اے باور کنائیناں تئی ریاست ءَ را کہ ما یک مہذبیں قومے آں اور مہذبیں قوم ءِ دگہ ثبوت ما چے بدیاں کہ 74 سال ایں کہ تئی ظلم ءَ ما برداشت کنگا آں۔ ہمے یک ثبوتے مئے مہذب قومی ءِ۔ اور نوں ما شمارا سجیں بلوچ قوم ءَ را، بلوچ راج ءَ را دستبندی کنی کہ اے وڑیں ظلم ءِ خلاف ءَ ما شما دراہاں روڈانی سرا، ما شما وتی کاروبار ءَ یلہ بدیاں، ما شما وتی لوگاں چہ ڈنا در بیاہاں، ما شما اے ظلم و جبر ءِ خلاف ءَ آواز چست بکناں، قلم ءَ بزوراں بلکاں، اے اسپیکر ءِ دیما میک ءَ دستا بکناں، کوکار و جاک بکناں، وتی فریاد ءَ بیان بکناں۔ نوں ایشانی چم پچ بہ باں مارا بگنداں، یا ایشانی اے کریں گوش پچ بہ باں میگا ہوش بکناں۔ بلے جب تک کہ ما شما لوگانی توکا نشتگاں یا وتی کاروبار کنگا ہیں، اے پہ مارا نہ گنداں۔ اور اے لوٹاں بھی ہمے چیزا، ہمے وجہ چی مختلفیں پارٹی بنائیتا مئے سرا مسلط کتا، ہمے وجہ مختلفیں جھنڈا بنائیتا مئے سرا مسلط کنگ بوتگا۔ ہمے مرچی جھنڈا والا، ہمے پارٹی والا، آل پارٹیز سر کجی ما شمارا جستی کہ کجی مرچی آل پارٹیز؟ چدو گندتریں مصیبت و وقت مئے سرا کدی کیتی کہ مئے مات و گوار ادا روڈانی سرا موجود اَنت، ایشانی سرا مارٹر حملہ، مارٹر گولا جنگ بیت چہ ایف سی ءِ نیمگا۔ ہما ایف سی کہ گوشی ما شمئے حفاظت ءِ واسطہ ادا نشتگوں، بلے تو مارا روچ پہ روچ مئے عزت نفسا مجبور کنگا ئے، روچ پہ روچ مارا مجبور کنگا ئے کہ ما روڈاں برواں۔ تو کوشش کنگا ئے کہ ما کوہ برواں، بلے کوہ ما نہ رواں۔ ما پرامنیں آئین و جمہور ءِ توکا رہ کتی دیما دیم پیش کناں۔ جنے بیا ہمدا مارا بجن۔ اے شہادت مئے نصیب اے، مئے تقدیر اے۔ گڑا شہادت ءَ شتریں چیز ما دگہ ہچ نہ سمجھاں۔ ما بالکل قبول کناں۔ ما اے شہادت ءَ قبول کناں۔ تئی دیم پہ دیم ما کہاں اوشتاتگاں اور ما ترا للکار کرے گپا جناں کہ وتی ظلم ءَ بند بکن۔ برائے کرم وتی ظلم ءَ بند کنے اور ہما وتی حکمران، ہما نام نہادیں حکمران کہ پارلیمنٹ ءَ نشتگاں، شما یک روچے یک احتجاج تو بکنے، اے مسئلہ آنی سرا یک احتجاج شما تو بکنے کہ ادا انچو ظلم و زیادتی بوگا ایں۔ آخر ما وتی چماں نوں کئی نیمگا شانک بدیاں؟ ادا نوں دگہ پرشتہ مئے گوں شمئے واسطہ نہ اے۔ اے جد و جہد نوں مارا شمارا عوام ءَ را کنگی اے۔ اور حق دو تحریک ءِ شروع ءَ چہ موقف ہمے بوتا کہ ایف سی ناکہ ختم کرے، ختم کرے جی، بلکہ ایف سی ءَ را چہ بلوچستان ءَ بکشے کہ ادے مستریں دہشت گردی ادارہ ہمے ایف سی اے۔ شما اے چیز ءَ ایگری کنے کہ ایف سی چہ بلوچستان ءَ درے؟ ایف سی کی غنڈہ گردی، ایف سی کی غنڈہ گردی، ایف سی کی غنڈہ گردی۔ من چہ بلوچ ورناہاں، چہ وتی کماش و مستراں، وتی ہمکوپگیں براساں، وتی فرزنداں، وتی چک و گہاراں چہ ہمے درخواست ءَ کنیں کہ مئے و شمئے کامیابی ءِ راز یکجہتی ءِ توکا اِنت۔ ما وت حیران اوں کہ ما بلوچ جینئر معاملہ زرتگ اَنت، اصل مسائلانی سرا ما جد و جہد کنگا آں۔ مرچی بلوچ ءِ تکلیف آ ہمش اِنت کہ بلوچ ءِ چک شپا وسپی، صحبا مات پاد کے چک چہ بستر ءِ سرا بیگواہ اِنت۔ مرچی بلوچ ءِ تکلیف ہمش اِنت کہ پت بلائیں امیدے داری وتی فرزندہ یونیورسٹی ءَ لاہور ءَ اسلام آباد ءَ وانگا راہ داں۔ پت ہمے سمجھی کہ منی چک پہ من ڈاکٹرے جوڑ بی، پہ من کستے تعلیمے بلائیں حاصل کن دیما، منی کستے بڈتگیں بوجی ءَ چہ دریا بڈگا کشی۔ تو دومی روچ ءَ پتارا حال رسی کہ بیا تئی چک چہ یونیورسٹی ءَ بیگواہ اِنت۔ بلوچ زالبول عزتی اور بلوچ واسطہ مزن مقامی و حیثیتی داری۔ اللہ کلام چی رند بلوچ معاشرے توکا زالبولانی مقام و حیثیتی بوتا کہ بلا بلائیں جنگانی توکا وہدے زالبولاں دور کتا، بطور سلاح آہاں کسے کردار ادا کتا۔ گڑا مردمانی جون لاش کپتگاں، لیکن زالبولانی احترام کتا، مردماں وتی جنگ توسینتگ و ختم کتگاں۔ مروچی بلوچ زالبول ءِ عزت و ناموس ءِ ادا ہچ کسے حیثیتے نی، ہچ آئی قدرے نی۔ آ کسے ظلم و زیادتی شکارے اور بلوچ کسے زالبول ءِ کسے بیگواہ کنگ و آہرا گار و گمنام کنگ۔ اے شرم مقامی، لیکن یوں میں اس میں دیم بوگ ہے۔ تو پمشا منی عزیز، ادا وہدی کہ آرمی چیف اتکگا، غلام یاسین صاحب آئے ہمیں آپ کو سنگتاں، ما ہمیں مطالبہ کتگ واجہ ایف سی ءَ بھر بو۔ مئے مستریں مطالبہ یکے ہمیش کہ ایف سی ءَ چہ بلوچستان ءَ در بو۔ اے ایف سی مئے فورس نہیں، اے کے پی کے فورس، اے مئے زبان نہ سمجھی، مئے ثقافت، مئے روایت نہ سمجھی، ایشرا بھر بو۔ اگاں باندا تو دارے گڑا لیب نام اسپیشل فورس یا چہ ہمے بلوچاں بھرتی کن، ہمے بلوچاں کستی بدار ات کہ ایران ءَ بلوچانی حوالہ کتا بارڈر، اود سپاہ نام ءَ کستی ایران ءَ تین بلوچاں داشتا بارڈر، بلوچاں داشتا۔ ہمے بارڈر ہزاروں سال ساری بلوچاں داشتا۔ ما آرمی چیف ءَ را وقت وجہ وتی ایف سی ءَ بھر گوں، بلوچی بارڈر ءَ وت داراں۔ مئے درست ساتھی ہمے مطالبہ کو، ما ہمے بنیاد ءَ گوشت کہ ایف سی ہمے وڑ کن، ایف سی کستے وہدے آہرا یک مردمے گوں تو جنگا انت تو آہرا جنے آ وقت سمجھا کہ، لیکن ای شرم گپے، ترا چہ زالبولاں ترسی، ترا چہ چکاں ترسی، ترا چہ گونڈے حیوان و چہ جنی آدماں ترسی، تو آنا گولا جنے، ہمیشہ مقامی آبادیانی سرا گولا جنگ۔ اے آئی روایت ایں، ہر کس کہ چہ دگہ نیمگے اگاں تیرے آس بداں، اے مقامی کسے آبادیاں نشانہ بنائینی، لہذا ما اشی مذمت کناں۔ ہر کہ مذمت کن دست چست کرے۔ ما اشی مذمت کناں، ما اشی مذمت کناں۔ اور ہما مردم کہ مئے آ تننگے اسمبلیانی توکا نشتگاں۔